نزاناں کئی گوما گپ بکناں۔ مرچی دل ءَ گوشت، بس بنند وتی گوما گپ بکن۔ دیوالاں بچار، دیوالانی گوما گپ بکن۔ پرچا کہ من زاناں کہ منی گپانی کنگ ءَ مقصد ہم نیست۔ منی رپٹگ ءَ ہچ وڑیں فائدہ ہم نیست۔ من رپٹاں، نہ رپٹاں، گپ کناں، نہ کناں، ہچ مقصد نیست۔ کئی گونا گپ کنے؟ کیا گوشگا ئے؟ گوشداروک کئے؟ سرپد بیوک کئے؟ کسے ترا گوشدارگیں؟ سنجیدگی سرا سرپد بی کہ تو چی گوشئے؟ ماریت کہ تو چی گوشئے؟ زانت کہ تئی درد چیاں؟ زانت کہ تئی تکلیفی چیاں؟ تو پرچی ہبر کنئے؟ تو پرچی گپ کنئے؟ ہچ نیست۔ دیوالان گوما گپ کنگے۔ منی گپ کنگا، منی گپ نہ کنگا ہچ مقصد نیست۔ من گپ کناں یا نہ کناں یا دگہ کے گپ کناں یا نہ کناں، ہچ مقصد نیست۔ پرچا کہ گوشداروک نیست، سرپد بیوک نیست، فہموک نیست۔ گپ کنئے، ہمے دمانا کاینت، مئے تاب بروت کہ تو مردی ئے، غیرتمندیں بلوچی ئے، گڑا بیا وتی ملکا گپ بجن۔ تو دلیری ئے، بیا وتی مندا گپ بجن۔ من ہیالا دا دلیری ئے گو بہادری گپ نہ ایں، دا انسانیت گپ ایں۔ اگاں ما ڈنا نشتگاں، ما اگاں ڈنا یاں، پہ چنڈے نگن گرگ واسطہ درپدراں، بزگاں، دگرانی چمبریجاں وراں، دگرانی ہبراں وراں، دگرانی گپاں وراں، دگرانی شگاناں وراں، سردی سرا، گرمی سرا۔ آیا منا اینچو حق ہم نیستیں کہ من وتی یک گہاری ءِ درداں بہر بزیراں؟ آیا منا اینچو حق نیستیں کہ من وتی ماتانی درداں بہر بزیراں؟ منا اینچو حق نیستیں کہ من وتی یک براتی ءِ، وتی یک کماشی ءِ درداں بہر بزیراں؟ انسان اے دنیا ءَ اتکا چی واسطہ؟ بس بور، بوپس، بمر، برو۔ ہنگتا مئے شہید بیتگیں گہار برمش ءَ انصاف نہ رستگ۔ ہنگتا اے ننکیں طفل، سوری، ملک ناز ءَ شہید بیتگیں، من ببخشیت۔ ہنگتا مئے شہید بیتگیں گہار ملک ناز ءَ انصاف نہ رستگ۔ انگتا مئے ننکیں طفل برمش ءَ انصاف نہ رستگ۔ دوشی پدا واجہانی داشتگیں کچکاں دور کتا، لوگا دگہ یک گہارے ءِ دلبند ماں کارچاں ٹونگ ٹونگ کتا۔ دگہ دو سئے ننک چورو کتگ۔ اے کئے انت؟ دز انت؟ ٹیک انت؟ اے دز نہ انت۔ اے ٹیک نہ انت۔ دز و ٹیک انچو ڈونگ، انچو شیرناک نہ انت۔ کہ شپ ءِ ترپ ءَ بیایت، غیرت مندیں بلوچانی لوگانی تہا دور بکن۔ آہانی ننکیں طفلانی دیما آہانی ماتانی گردناں کارچ بجنت، آہانی ماتانی لاپاں کارچ بجنت، آہانی ماتانی دلبند ءَ رگبار تیر بجنت، آہاں شہید بکن، دور بداں، ننکیں طفلاں چورو بکنت، دور بداں۔ اے ڈونگانی کار نہ انت۔ اے دزانی کار نہ انت۔ دز چو مزن نہ انت۔ منی یک کماشے، یک پیریں مردے، منی یک ورنائیں براتے، یک ناکنچینے وتی کیسگا کت نہ کنت، در اتک نہ کنت کہ راہ ءَ سروپے بہ پاچیت بوا۔ یا کہ آئی ناکن مزن وتی ناکناں بچنت۔ بلے اے مردمانی گاڑی چہ تپنگ ءَ پراں، ہر جاگہ گوزان انت و رواں۔ شپ ءَ مئے گریبیں، بزگیں مات گوہارانی لوگا دور کننت، آہاں کشنت و دور دیاں۔ آہانی سہراں برنت، آہانی زراں برنت، آہانی چکاں چورو کننت، آہاں بزگ کننت، آہاں کم شرف کننت۔ مجالے کسے گپ بکن، مجالے یکے ہبر بکن۔ بلے گپ اش کہ ما گلگ کیا بکنیں؟ کیا چہ چیزے طلب بکنیں؟ کیا بگوشیں؟ وتی پریات ءَ کجا بکنیں؟ ما لوٹگا ایں چی؟ مئے مردم لوٹنت چی؟ مند بہ بی، کیچ بہ بی، گوادر بہ بی، پنجگور بہ بی، کراچی بہ بی، کنڈ کنڈ ءَ اے زگریں تبد و لیوار و گرمی ءِ سرا چی لوٹگا ایں مئے مات و گہار؟ چی لوٹگا ایں مئے کماش؟ امن و امان، تحفظ، ایمنی، جان سلامتی۔ و آہانی بدلا آہاں جواب ای رسیتیں کہ شمئے ایسی کی تیسی۔ شما در کائے شر، در نیائے شر۔ من شمارا ہنچیں بیم و ترس ءِ توکا کناں کہ شما لوگان توکا شپا وتیگا وپت ہم نہ کنے۔ مئے ہمے واجہ، مئے ہمے نمائندہ کہ اینچو تعدادا کہ اے ہلک توکا ہستاں، مجالیں کہ اشانی گرودارا بکننت، اشاں مکن بکننت، اشاں بگوشنت، بلے اے ہم لاپے لوٹاں۔ اوشاں ما وترا شمارا لاپ دات نکنیں، شما لاپ ہمیشیں کہ اگہ یک بزگے ڈنی ملکا کپتگ، مردے روزگاریں، چار کلدار گیپت، دو وت وارت، دو ای چکانی واسطہ راہ داں کہ آہانی دپ جتکا ببیت۔ اگاں آہانی گوشاں والیگی ہست، اگاں آہانی لوگ دپا یک کلنڈے موٹر سائیکلے ہست، دور کنیت، بجنیت، بکشیت، پلیت، بوریت، مارا ہم بدیے گوں۔ ما اے گپاں کہ کنیں، مئے وتی برات پاد کایاں۔ اے گپ منی ہیالاں چوشیں مسئلہ نہ، اے گہار کہ کلثوم بہ بی یا کہ ملک ناز بہ بی شہید بیتا، برمش بیت یا کہ کلثوم اے معصومیں ننکیں طفل بن کہ کشتگ و چورو کتگ مات کشتا۔ ہرچ بلوچ اش درد بیت، ہرچ بلوچ تکلیف بیت، ہرچ بلوچ گموار بیت، جیڑیت کہ چی بیگیں، پرچا بیگیں، کئے کنگ انت؟ من زاناں کہ ہنی تو کمنٹسان چیرا ہم منی وش نیتکیں برات کاینت کہ تو پرچا گپ کنے، تو پرچا ہبر کنے۔ ہمے گوشاں کہ تو پرچا ہبر کنے، ما ہمشاں جست کناں کہ شمے درد منی درد نہیں، شمے تکلیفی منی تکلیفی نہیں، شمے گہار منی گہار نہ، شمے مات منی مات نہ، شمے چک منی چک نہ۔ شما کہ درد بے، اگاں ما ڈنا نشتگیں، مزدوری کنیں، نی مارا شمے درداں بہر زیرگا ہم حق نیست، مارا شمے تکلیفیا گریوگے ہم حق نیست، مارا شمے کشگا پرس دارگے حق ہم نیست، مارا شمے کشگا، مارا وتی کشگا گریوگے ہم حق نیست۔ گپ دو نبی، مئے واجہانی گپ ہمشاں۔ پلان مردم ءَ تو گپ نہ کت، اشیا پرچا گپ کت؟ اگہ یکے بزگی کنے، یکے ظلم کنے، یکے گریبی لوگا دزی کنگے، چاریں سہرانی بارت، جندے جنت، کم شرپی کن، بے عزتی کن، کشیتے، چکانی چورو کن۔ تو کائے دو گپ جنے ہمدردی پہ ما بزگ واسطہ، وتی گہار واسطہ، وتی مات واسطہ، وتی چک واسطہ۔ ہمے مردم کایاں گوشنت کہ تو بلاہیں تا تو رمہانے کنے، تو بیا وڑا ہمودا، بیا ہمودا گپ جاں۔ اگاں بائی چانس تو یک وت بیمار بیتے، تئی مسئلہ بی، تو چیزے سرپد نہ بیتے، ہمے مردم پدا کاینت گوشنت، تو بلے مردے تو پرچا تو گپ نہ کو؟ و لہتے مردم ءَ منی نام سرا ہمینچک الرجک ایں، درسہا آ قبض مبات۔ اگہ قبض بی، درسہا آئی لانک بوج اگاں در میں گوشی، یا انور غلام شی لانک بوج در کنگا منع کنگے، یا انور غلام سازشی، انور غلام پرماتک من لانک بوج در میت۔ ذہنی مریض کجام ایں دگہ؟ ایشاں تو بل یک مردمے گوشی ناسرپدے نزانت، پہ جاہلی، پہ ناسرپدی چوشیں گپے کنت، کنت۔ لہتے ڈنگر پٹیں مردم ہستاں کہ منی نام سرا، منی نام، منی کارڈ استعمال کتگ، ڈنا شتگے گرگ و ورگا شما۔ آ ہم منی نام ءِ الرجک واسطہ وتی ہمے، ما کہ ہمے گہارانی، ہمے بزگانی، ہمے بے بسن واسطہ گپے کناں۔ درآمدی ءَ کہ منا زاہداں ای پشتا گوناں گوں۔ ایشانی زہر، بس مر انور دوست نبی، گپ انور کنگے گڑا ما کن کنیں، بلے من نگنداں کہ شما بیائے ہمے چیزانی سرا گپ بجنت، ہبر بکنے۔ ہاں، کائے اگاں ہبر کنے گڑا زاہ و بد کنے، بے اخلاقیت کنے، اخلاق دائرہ چہ در کائے۔ وت نزانے کہ شما چی گوشگائے و چی گوشتگ۔ بلے سیدھائیں گپ کنگے ہمت کسا نیست۔ ہمے مات گوہار کہ زہرشانی کنگایاں، اے کماش کہ گرم و جلا حق لوٹگایاں، انصاف لوٹگایاں، ایمنی لوٹگایاں، تحفظ لوٹگایاں، امن و عام لوٹگایاں، جان سلامتی لوٹگایاں، اشاں ہمے میسج دیگی بھائی، شما تری پاداں برزا بکنے، سرا جہلا بکنے، من شمارا معاف نہ کناں۔ افسوس بی مردم ءَ، درد بی مردم۔ ما درو نشتگیں انتظار کنگائیں کہ کدی منی نمبر کئیت۔ و یہ ڈولا مئے گوش مئے درستانی نمبر کئیت۔ درستانی نمبر۔ پرچا کہ من گوشاں منا چہ وتا، وتی علاوہ چہ منا کسی بارے سوچگی نہیں، فکر کنگی نہیں، گپ کنگی نہیں، جیڑگی نہیں۔ یعنی در ملکا نندگ، دگہ جاگہ مزدوری کنگ، اے بلاہیں عیبے نی۔ اودا مردم کہ نشتا وتی ماتے، وتی گہارے، وتی بزگے، وتی شدیگے، وتی تنگ دست واسطہ گپ مکن۔ یکے تئی سرا ظلم کنگیں، تئی سرا ترا جنگیں، ترا کشگیں، تو ہچ مگوش۔ شر چلو، ڈن بئی نشتہ ہر کس ہچ نگوشی۔ تو بگوش، تئی ہم گہاراں، تئی ہم ماتاں، تئی ہم کماشاں، تئی ہم براتاں۔ شما بگوشے، ہچ پرک نبی۔ بلے لانک بستہ، یکے گپ کن ہم مگوشنی، یکے گپ نہ کن ہم مگوشنی، یکے ساہ کشی مگوشنی، یکے ساہ نہ کشی مگوشنی۔ یعنی ہمینچو بے حساں کہ وتی دماغا ہچ استعمال نہ کناں۔ بس دگہ کہ مارا گوشی پلان مردم حراب ایں، گڑا بس آئی ءَ یک انچیں پوٹو یا عکسے امیجن کتو دماغا نادینتگ واقعی حراب ایں۔ تئی گوما حرابی کتگی، ترا بدے گوشتگی، ترا زاہے داتگی، تئی کارے زوال کتا مردما، تو بگوش۔ ہمت کن بگوش، بھئی تو منی کار زوال کتگ۔ تو من ادا تاوان داتا، تو من ادا بد داتا۔ بلے اگہ یکے وتی یک گہارے واسطہ، وتی ماتے واسطہ گپے کن، یک پوسٹے کن کہ بھئی اے ظلم بیتا، اے چکے چورو کنگ بیتا، اے زالبولے دلبند ءَ کارچ جتگ و شہید کتگ و دور داتا، مپت ناحقا لوگانی تہا دور کن، مردمان بکش۔ یکے ہبر کا بس مارے چہ ہرچ گروپ توکا پوسٹ کناں کا۔ ایتے شمئے بلوچیت ہے، شما بلوچ دوست ہے، بس شمارا زبان دوست بی، شمارا قوم دوست بی۔ آفرین واللہ۔ کئی گوما گپ کنگا ما؟ کئی گوما رپٹگا ما؟ کجا گپ کنے؟ دیوالانی گوما گپ کنے، دیوالاں بچار گپ کن۔ سرپد بیگ شمئے کارے۔ دماغ استعمال کنگ شمئے کاریں۔ اگاں ہنی وتا پجا نیارے، ہنی وتا نزانے کہ شمئے حیثیت چی ایں، شما چی ئے؟ ہڑ کتگ واٹس ایپ گروپ، اے پلان گروپ ایں، اے ازمکارانی گروپ ایں، اے آئی گروپ ایں، اے آئی گروپ ایں۔ انچکیں بلاہیں جیڑہ باں، انچکیں بلاہیں مسئلہ باں، حادثہ باں۔ مجال ایں کہ مردم وتی ہما چچورا پنا یک روچے واسطہ بند بکناں تو اے وڑیں مسئلہ ءِ سرا ڈیبیٹ بکناں، گپ بکناں، ہبر بکناں، وتی گپا بکناں۔ اناں، اے مئے گروپانی رہبند ایں۔ واٹس ایپ گروپ توکا رہبند جوڑ کتا، ما سکیں قانون منوگریں مردم آئیں۔ گپ کنگی نے، دا گپ مکنے۔ دا پوسٹ یک نے دمانا ترا ہمدا منشن کناں کہ واجہ ادا پوسٹ مکن، ادا ما ہشتر رہتے گوک ننگارے مچانی دارانی گپا کنگائیں۔ مئے زبان گار بیگیں، زبان اے ڈولائیں، زبانا چوش بکنے، عربی رسم الخطا زیریں، رومنا زیریں، زیریں۔ تی زبان ء گپ کنوک، تی زبان ء ہبر کنوک نہ بیت، زبان ء ما چی کنیں؟ نارشت کنیں، چٹن ورنیں۔ تو ہرچی گپے جنگا ئے، مکس کنگا ئے، اردو مکس ئے، انگلش مکس ئے، درستیں زمین مکس انت۔ کار بندے، ہبر بکن۔ اناں پرچا کہ منی آواز ء دگہ کے اشکن، منی گپ ء دگہ اشکن۔ اشکن چی کناں؟ دگہ گپے کنگا نے، کسی ء بدے دئیگا نے، کسی ء زاہے دئیگا نے۔ یک مردمے مریت، آئی ء تعزیت ہم ما کت نہ کنیں۔ یک مردمے کشگ بی، آئی ء تعزیت ہم کت نہ کنیں۔ دو لفظ ہمدردی ء اظہار آئی ء کت نہ کنیں کہ بھئی، اے بزگ، اے گریب، اے لاچار، اے مسکین پرچا کشگ بیتا، پرچا جنگ بیتا، اشی میار گناہ چی بیتا؟ ہمے واسطہ کہ دو والی گوشا بیتا۔ ہمے واسطہ کہ اشی ء لوگ واجہ ڈنا یک باگین مزدوری کنگیں، وتی ملک توکا نہ باگ ہست، نہ کار ہست، نہ مزدوری شتا، دبئی یا گترا برے کجا مزدوری کنگیں، چار کلدار زادوں چکن واسطہ، ہمیشی ء برو لوگا دور کن، اشی ء گوشانی والیگاں بر۔ آئی ننکیں چکاں شہید زخمی بکن، چورو بکن، برو وتی چکاں لاپ بدے۔ دگر جنینا بکش دور بدے، برو وتی جنینا سہر گوشا بدے۔ دگر ماتا بزگ کن، برو وتی ماتا نگن بوارین۔ انسانی کاراں، اے بلوچی کاراں، اے نہ بلوچی کاراں، نہ انسانی کاراں، نہ مسلمانی کاراں۔ مئے اللہ ہم مارا گوشیتیں کہ اگاں من ترا اے دنیا ء راہ چیا داتگ، چی واسطہ تو اتکگے؟ مارا راہ داتگ، منی بندگ، منی انسان کہ تکلیف بیت، بزگ بیت، مارا ذریعہ کتگ بریں آہانی مدتا بکنیں۔ آہانی چمانی ہرساں پاک کنگ ءِ کوشش بکنیں، آہانی درداں بہر کنگ ءِ کوشش بکنیں، آہانی تکلیفاں کم کنگ ءِ کوشش بکنیں۔ ما واقعی انچو کنگا ایں؟ ہرچ مسئلے بی گوشی، اے تئی مسئلہ نہ ایں۔ ہرچ گپے بی گوشی، اے تئی کار نہ ایں۔ بلے گڑا ما ہمے سرپد کنگ لوٹیں کہ مارا کسے سرپد بکن کہ مئے مسئلہ کجام ایں؟ چی ایں مئے مسئلہ؟ وتی برات ءَ ہراب کاری ءَ گندے، مکنی مکن۔ یکے ءَ گندے کہ ظلم کنگے بزگے سرا، تو آئی ءَ مکن مکن۔ ہاموش بی۔ و پدا ما وشیں یک طریقے استعمال کتا کہ ہور بے، اتفاق بے۔ من زاناں ہمدا ہونی کایاں باز سوچاں، شما ہور بے، اتفاق بے۔ ہوری اتفاقی چی اے؟ یعنی ما شے بزانے کہ چی اے؟ کجا بس ہمدا نشتگ فیس بک ہمے ما گوشاں ہور بے، اتفاق بے، ہور بے، اتفاق بے۔ من گوشاں منی سرگا یکے لٹ جنگے تو شے ہور بے، اتفاق بے۔ من لٹ دستا مگرانی کہ منی سرگا لگ گے۔ یکے منا گار کنگے تو شے ہچ مگوشے کہ ہور بے، اتفاق بے۔ کسا زاہ مدیے، کسا بد مدیے۔ بلے حقیں گپ و بکنیں، راستیں و تچکیں گپ و بکنیں، ایماندار و مخلص و ببیں۔ اے چپ و ترپا کہ چک شیرناکاں کہ بلوچ لوگا دور کناں، بلوچ زالبولاں کشاں، بلوچ چکاں چورو کناں، ترس و بیم آماچے کناں، تے کس نپس مہ کشی، اے دزاں، اے ڈونگاں۔ اے دز ڈونگ نہ منی واجہ۔ اے دز ڈونگ نہ، اے دز ڈونگانی کار نہ انت۔ بلوچ توکا دنگا چشیں دز ڈونگ در نیاتکا۔ اے دلا دنگا چشیں پٹ نہ رستا کہ آ غیرت مندیں بلوچانی لوگاں دور بکن، آہانی زالبولاں لاپا کارچ بجانت، دلبندا گردنا کارچ بجانت، آہانی گوشانی والیگاں ببریت ببارت۔ ننکیں طفلانی دیما آہانی ماتاں بکشیت، اے ڈونگانی کار نہ بابل۔ ہرچ 5 منٹا بعد واجہ نشتہ، ہرچ 5 قدما بعد واجہ نشتہ۔ اے دزاں ہمینچو دل ہستیں، منا پرچا دل نیستیں؟ اے دل منا پرچا گون نہ کہ من یک مخلص سیدھائیں مردمے آں۔ من وتی لوگا در کایاں داں بازاریا شت نہ کناں، دل منی درہگیں۔ منا پرچا اے دل گون نہ؟ من شریں داسے وتی کرا زرت نہ کناں، ہمراہ کت نہ کناں کہ داسا کہ گندی شی واقعی بری داس چیا گون، من لٹے براں۔ من ناکو چرے کسے کت نہ کناں کہ من چیزے ببراں براں۔ ردے لٹ من راہ گرگ بی۔ اے دزانی کاراں۔ اے مئے گوں شمئے وتی کرتوتاں۔ مارا شمارا انچو جوڑ کتگ، مئے گوں شمئے ذہن ہمے ڈولا جوڑ کتگ انت۔ تو منا بکش، من ترا کشاں، تو منا بجن، من ترا جناں۔ تو منا دھمکی دے، من ترا دھمکی دیاں۔ منا و ترا دیم پہ دیم کتگ۔ آ نشتگ سیل چارگیں۔ آئی ءَ منا و ترا کارمرز کتگ۔ آ منا و ترا استعمال کنگیں۔ افسوس بی یار سک۔ کجام گپا مردم بجاں؟ کئی کرا پریات بکاں؟ ہمے وزیر، ہمے لیڈر، ہمے مئے نمائندگ، اینچوک نبی کہ مئے مرگا دو گپ بجناں کہ من مرتگیں، ہمینچو نبی کہ مارا بگوشاں کہ مارا افسوس ہے کہ یہ واقعہ پرچا بیتگ۔ ایشی ءَ چہ بدبختریں قوم ہم ہے توکا گڑا۔ ما دگرا کیا گلگ کنگا؟ چیا دگرا گلگ کنگا؟ گلگ مئے مردم پدا چی گوشنتے؟ وتیگاں گلگ مکنت۔ وتیگاں مگوشت۔ مارا گار کنوک مئے وتیگاں، مئے کشوک مئے وتیگاں، مئے زاہ و بد کنوک مئے وتیگاں، مئے پاد کشوک مئے وتیگاں۔ اشاں مگوشے۔ کیا بگوشیں؟ کئی کرا بلوٹیں، کئی کرا طلب بکنیں؟ مستریں وزیر و ہمدا مئیگاں۔ اگاں مئے بانکیں گوہار زبیدہ جلال بہ بی کہ مئے گوہاریں، مئے زبانیں، رؤف رند بہ بی، مئے براتیں، واجہ اکبر آسکانی بہ بی، مئے براتیں، واجہ لالا رشید بہ بی، مئے براتیں۔ ہر کس بہ بی اے علاقے توکا ایم پی بہ باں، وزیر بہ باں، گزیر بہ باں، درست مئیگاں۔ بلے مجالیں کہ اے ڈولیں ویلانی دارگا، وتی واجہاں گوشگا، اشاں وتی زبان شات بہ بی کمو کہ بگوشنت کہ اشانی میار گناہ چی ایں؟ چی واسطہ اے ڈولیں ظلم کنگا ئے؟ چی واسطہ اے ڈولیں ترس و خوف پیدا کنگا ئے؟ ہمے واسطہ کہ چار بلوچ ء ہمت کتا، پہ وتی شہید بیتگیں گوہار ملک ناز ء واسطہ حق لوٹگا، انصاف لوٹگا، امن لوٹگا، ایمنی لوٹگا، جان سلامتی لوٹگا۔ وتی ننکیں طفل برمش واسطہ حق ء آواز چست کتا، برمش توار جوڑ بیتگاں۔ ہنی دگہ یک نوں گوہارے بجن، کارچ بجن، دور بدے۔ دازن توکا کہ ادا کول چنیں کہ دازن توکا پرندہ بھی پر نہیں مار سکتا، ادا بجن و برو، کس نزان کئے۔ کئی گوما گپ کنے یار، کیا گوشے؟ ہنی کائیں ادا شیئر کائیں بس ہمے اے بزگ سرا۔ ادا کائے بس ہمشی سرا وتی گپان گوشاں۔ تو پلان جاگہ تو پلان گپ نہ کت۔ تو پلان جاگہ تو پلان مرد نہ کت۔ من کئے، منی حیثیت چی؟ منا کہ کسی گوشت کن؟ من چی آں؟ من شمئے یک ادنائیں براتے آں، یک ادنائیں بلوچے آں۔ شمئے دردا من درد باں، شمئے تکلیفیا من تکلیف باں، شمئے بزگیا من بزگ باں۔ اے ہم من حق نہیں کہ من شمئے بزگیا بزگ بباں، شمئے دردا من درد بباں، شمئے تکلیفیا من تکلیف بباں، شمئے وشیا من وش بباں۔ اے ہم من حق نہیں کہ پرچا من ڈنا نشتگاں۔ اگاں ملک ء بنندگ منی گپ ہمیش نا، کسی ء زاہ بد کنگا نیا، کسی ء غلطیں سوجے دئیگا نیا، صرف ہمے جست کناں کہ منی میار چی منا جنئے؟ منی گناہ چی انت منا کشے؟ مپت ناحق ء وسراں وتی لوگا وپتگاں۔ وتی لوگا آیاں، کسا نقصانے دئیگا نیاں، کسی کارے زوال کنگا نیاں، کسی دپ نگنا پچ گرگا نیاں۔ منی پیت، منی برات در ملکا نشتہ، ہمالی کاں، بزگی کاں، چار کلدار راہ دنتے، دو وتوا، دو مئے واسطہ راہ دنتے۔ ایک من کہ را کانتے تو کائے منا کشے۔ اے گپا من کناں، تو پرچا گپ کنے؟ شر من نہ کناں، شما بکنتی۔ منی کردار حراب ایں، شما وتی کردار شر بکنیت۔ من بزدلیاں، شما دلیر ببے۔ من نا ہچیاں، شما تو ہچ بکنیت۔ ہچ فرق نہ دا۔ افسوس بی یار، مردم سک درد بی، کئی گوما گپ کنگایاں، دیوالانی گوما گپ کنگایاں۔ گپ من کناں، بلے گپ یک مردمی ذہن ء بلگاں، سرپد بی، وتا وت بزانت۔ مدام ما ضد، حسد، کنت گوما زندگی وتکا گوازینگا ایں۔ ما کم سے کم وتی ذمہ داری بزانیں کہ بحیثیت انسان ما اے دنیا اتکگاں، منی ذمہ داری چیاں؟ چی کنگ لوٹی منا پہ وتی زبان واسطہ، پہ وتی قوم واسطہ، پہ وتی بزگ واسطہ، پہ وتی چورو جنوزام واسطہ، پہ وتی مات و گہارانی واسطہ من چی بکناں؟ اے گپان کنئے، مردم مزن تا کمنٹس انی کنگایاں کہ تو پرچہ گڑا دگر واسطہ گپ کنے؟ یعنی یک چیزے غلط ہے تو غلطا غلط مگوش۔ اے غلطا غلط نہ گوشگے نتیجہ کہ مرچی مئے گوش مئے گہار وتی لوگ تہا وپسگا محفوظ نہ انت۔ اے ہمے مئے گوں شمئے ہچ نہ گوشگانی، ہمے گوں شمئے ہمے بزدلی ءَ، مئے گوں شمئے ہمے ترس ءَ کہ پلاں مردم منا کہ ہبر داں، پلاں مردم کہ منا بد داں، پلاں مردم کہ منی ہلاپ ءَ پوسٹ لکھی، ما ہچ نہ گوشاں۔ ہمیشانی نتیجہ مرچی کہ ما شما اے روچاں گندگا ایں کہ مئے گہار، مئے مات، مئے چک، مئے لوگانی توکا محفوظ نہ۔ اگاں ہمے ترس، ہمے بیم، ہمے لاچاری ما شما یلو کتیں، ہمت بکتیں، گپ بکتیں، گوں مرچی مارا شمارا اے روچ نصیب نہ۔ بلے ما حق ءِ ہمراہداری نہ کنیں، راستیں گپ ما نہ کنیں، تچکیں گپ ما نہ کنیں۔ ما منافقیت، منافق عادت، منافقت مئے خون توکا پورا شامل ایں۔ صرف منافقی کنگ زانیں۔ منی پوسٹ سرا بیا، تئی جہد ستا کرزی، باز وش، زبردست۔ آئی پوسٹ سرا بعد، اودا بھی، واجہ تو راست گوشے۔ دو مردم کہ گپ کنتے، اودا یک مردمے راست گوشی، دوئین ہچبر راست نہ باں۔ یک مردمے راست بی۔ بلے سیمی مردم توکا انچو اخلاقی جرات نیست بگوشی کہ واجہ تو غلط ئے، من ایشی، اے گپ مردے راست ایں، اے بے گناہی، بے قصوری۔ اگر تو ہوری گپ ءَ جنے گوشی تو پرچا ہبر کنے، تو پلانی گوما گپ کتا، تو پلانی گوما کرا چو گوشتا، تو پلانی گوما مڑتگے گوں، چی واسطہ مڑتگاں گوں؟ منی مال کسیا برتا کہ ما مڑتگاں گوں؟ منی زمین ءِ ہم بنداں کہ ما اے مڑتگاں گوں؟ من وتی واسطہ چیزے طلب کتا کہ من کسے گوں مڑتگاں گوں؟ کسے منا وسرا زاہ داتگ کہ من وتی واسطہ مڑتگاں گوں؟ اناں۔ من حق گپ کتگ، راستیں گپ کتگ، تچکیں گپ کتگ۔ و مئے مردم مدام ہمے چیزا ترساں کہ راستیں گپ کنے، حقیں گپ کنے، گڑا شما تفاق نہ بے، شما ہور نہ بے۔ راستیں گپ نہ کنگے، تچکیں گپ نہ کنگے، راستیں مردمانی ہمراہداری نہ کنگے، ٹگ و منافقانی ہمراہداری کنگے سبب ایں کہ مرچی ما وتی لوگانی توکا محفوظ نہ ایں۔ مئے گہار محفوظ نہ ایں، مئے چک محفوظ نہ ایں کہ چورو بیگایاں۔ اگاں ما راستی ءِ ہمراہداری کتیں، اگاں ما حق ءِ ہمراہداری کتیں، ما اگاں بزگ ءِ ہمراہداری کتیں، ما اگاں مخلص ایماندار بیتیں، مرچی ما پرے حالا نہ بیتگ اتیں۔ شپ تریپا مئے مات گہار شہید کنگ نہ بیتاں، شپ تریپا مئے ننکیں طفل چورو کنگ نہ بیتاں۔ اے مئے کتگیں کرتوتانی سزا ایں کہ مئے بزگاں رسگایاں۔ ما ہر کمنٹس ءَ نہ گندگاں، بلکیں واجہ واتکگاں، ما زاناں ادا وتی کراماتاں پیش دارگاں، وتی ڈگڈگی ءَ بجائینگایاں۔ دگہ ہچ مہ کنے، بلے ہمینچو کہ من کنگا، ہمینچو بکنے گوں گنج ایں۔ ہمے فیس بک شمارا ہستاں، ہمے واٹس ایپ شمارا ہستاں، کس نہ کشی شمارا۔ ما نی کسیا زاہ دئیگا نیاں، کسیا بد گوشگا نیاں، وتی دل مارشتاں گوشگا، ہما درد کہ منا ہستاں، وتی یک گہاری ءِ مپت ناحق کشگ ءِ ہمائی گپا کنگایاں۔ نی یکے کئیت بیا کہ اورماڑیا چون چیزی بیتا تو پرچا ہبر نہ کتا، یکے کئیت پسنیا چون چیزی بیتا تو پرچا ہبر نہ کتا، یکے چیزی گوادر۔ عجیبیں مردم، عجیبیں انسان، عجیبیں سوچ، عجیبیں فکر۔ یہ ہما قادر خان فلم ہے نا، تو گپے کنے، مارا موقع رسی ترا زاہ دئیگے، ترا ہبر کنگے، ترا بد گوشگے، ترا ڈوبارگے۔ تو گپے نہ کنے ہم مارا موقع رسی ترا ہبر کنگے، ترا بد گوشگے، ترا ڈوبارگے۔ یعنی ہر ڈولا کہ ترا ڈوباریں، منا چیا ڈوبارے؟ ہماہاں ڈوبار کہ تئی گہارا، تئی ماتا، تئی چکا کشگ دور دئیگایاں۔ اودا تئی مردانگی کجا روت؟ اودا تئی بلوچیت کجا روت؟ اودا تئی بہادری دلیری کجا روت؟ بروتاں تاب نہ دے اودا۔ ہمدا منی کرا کہ تاب دے چیا؟ سلامت باتے جی۔ اللہ شما درستاں سلامت بکنات۔ گپے ہبرے دپا دراتکا چہ شمارا پہلی لوٹاں۔ انسانی برے برے جذبات کن، بلکیں گپے کناں، تبا نہ لگیت، موڈا نہ لگیت، در کیت، دل درد بیت، مردم پریشان بی، پردیسا نشتہ وتیگانی دردا، تکلیفیا گندیت، بزگیا گندیت۔ بلکیں دپا ہبرے در کہ انسان غلطی کن، اگاں منی دپا غلطی در اتکا، ہبرے در اتکا، ہنیگیں لائیو کنگا، چہ شمارا پہلی لوٹاں۔ منی مقصد کسی ءِ دل آزاری کنگ نہ، کسی ءَ تکلیف دیگ نہ، بلے من وقتی کہ وت درد من سک، اے ڈولیں چیز اشکناں، اے ڈولیں گپ اشکناں کہ منی ماتے جنگ بیتا، منی گہارے جنگ بیتا، منی براتے جنگ بیتا، منی کماشے کم شرف بے عزت کنگ بیتا، من بے تاہیر باں۔ من تکانسر باں، من وتی تکانسری ءَ، وتی بے تاہیری ءَ، وتی درد ءَ، وتی مارشت ءَ، وتی گوما گپ کنگا یاں من۔ من شمارا گوشگا نہ کسا۔ من وت گنوکاں، من رپٹگاں ادا وتا، وتی دل ءَ تسلا دیاں، وتی دل ءِ ہما زنگاں دیر کناں، تاکہ منا سکون برسیت، منی ضمیر ءَ سکون برسیت، منی دماغ ءَ سکون برسیت۔ منی دماغ ءِ سرا جو بوجھ ایں کہ اے ڈولیں گپ اشکناں، اے ڈولیں ہبر اشکناں۔ ہماہاں دیر کنگ واسطہ من گنوکاں کایاں ادا رپٹاں۔ من کسا شمارا گوشگا نیاں۔ شما درو وتی جاگہ برابر ئے۔ اللہ شمارا ہور بکنات، تفاق بکنات، یک دست و یک مشت بکنات۔ مدام یکے دردا براتے، راستیں گپ کناتے، حق ہمراہداری کناتے، چہ منافق و ٹگاں وتا دیر بداراتے، پلینڑاں چہ وتا ببچیناتے۔ اللہ شمارا ہور بکنات، ہم دست و ہم فکر و ہم خیال بکنات۔ غلطی بیتا، ردی بیتا، چہ پہلی لوٹاں، بلے یک گپے آخرا گوشگ لوٹاں کہ گہار کلثوم شہید کنگ دز و ڈنگانی کار نہ ایں، اے واجہ داشتگیں ہما کچکانی کاریں کہ مئے مات گہاراں بے دردی گوما کشگاینت، مئے چکاں چورو کنگاینت و مارا مدام درد و تکلیفی و رنجانی ہمپان کنگاینت۔ سلامت باتے۔